ڪرمپور لڳ هٿياربندن جي فائرنگ ۾ نوجوان منصب چولياڻي قتل، ٻه واٽاڙو زخمي، لاش گهر پهچڻ تي ڪورام مچي ويو. مليل ڄاڻ موجب ڪرمپور لڳ ڪرمپور ٿاڻي جي حد احسان خان بجاڻي لاڙي وٽ ڪرمپور ڏيهاڻي منگسي لنڪ روڊ تي موٽرسائيڪل سوار هٿياربندن رڪشا کي اڳ ڏئي رڪشا ۾ سوار ڳوٺ مير نصرالله خان بجاڻي واسي نوجوان منصب علي چولاڻي مٿان سڌي فائرنگ ڪري نوجوان کي ٿڏي تي قتل ڪري ڇڏيو، جڏهن ته هٿياربندن جي فائرنگ ۾ رڪشي ۾ سوار ٻه واٽاڙو ساڳئي ڳوٺ واسي علي حسن گونيو ۽ رحمان ٻپڙ شديد زخمي ٿي پيا. اطلاع تي وارثن ۽ علائقي واسين واقعي واري هنڌ کان فوتي نوجوان جي لاش ۽ زخمين کي ڪرمپور ٿاڻي تي کڻائي آندو. پوليس ليٽر بعد فوتي جي لاش ۽ زخمين کي ڪرمپور سرڪاري اسپتال منتقل ڪيو ويو. ابتدائي. طبي علاج بعد واقعي جي شديد زخمي علي حسن گهنيو کي ڳڻتي جوڳي حالت ۾ ڪرمپور سرڪاري ايمبولنس ذريعي لاڙڪاڻي اسپتال ريفر ڪيو ويو. پوسٽ مارٽم بعد نوجوان جو لاش گهر پهچڻ تي ڪورام مچي ويو. ٻئي طرف پوليس موجب واقعو چولياڻي بنگلاڻي ڪارنهن تڪرار تان پيش آيو آهي. بنگلاڻي برادري جي هٿياربندن جي فائرنگ ۾ هڪ ڄڻو قتل ۽ ٻه واٽهڙو زخمي ٿيا آهن. ٻئي طرف واقعي جو ڪيس داخل نه ٿي سگهيو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين نيوز ڪرمپور.